ہائے مرشد، میکوں تے انہاں ݙنگراں برباد کر سٹے ہوئے۔ اس ݙنگراں دی وجہ توں اساں شہر چھوڑ ݙتے، گھر چھوڑ ݙتے، علاقہ چھوڑ ݙتے، ونڄ کے کتھے دور ڈیرے ونڄ لئے سے کہ تاکہ ݙنگر ساکوں نظر ہی نہ، کوئی وݙے شہراں دے وچ رہوں۔ تے اوہ مل دے وچ ہی آ ݙنگر پئے نے۔ مرشد، میکوں تاں لڳدا ہے جوہر آباد، خوشاب، سرگودھا، ایں علاقے کوں میکوں چھوڑݨا پوسی حقیقت۔ تے ہݨ ݙیکھ مل دے اگر ݙنگر آ ڳئے نا، اڳے انہاں دی وجہ کہ میں گھر چھوڑ ݙتے، میں اس ݙنگراں دی سڑے توں گھر چھوڑ ݙتے، شہر چھوڑ ݙتے، ݙنگراں میکوں نہیں چھوڑیا۔ میں جوہر آباد ویڈیو بݨاوݨ ونڄاں، ݙنگر پچھے ہن۔ سرگودھے ونڄاں، ݙنگر ٻکرے کتے پچھے ہن۔ تے جو خوشاب آواں، ݙنگر کھوتے ہر شے میݙے پچھے ہے پئی۔ اللہ توں میکوں چا یا انہاں ݙنگراں کوں چا، ݙنگراں کوں میݙی کݙے جان چھٹسی۔ میں تے انہاں دی وجہ کہ علاقہ ہی چھوڑ ݙتے، شہر ہی چھوڑ ݙتے، ݙنگر میکوں نہیں چھوڑیندے۔ مرشد کجھ انہاں دا کر۔ اللہ استاد، اللہ دا نام ہی مل کے سائیڈ تے نہیں، انہاں ݙنگراں کوں ݙیکھ کے میکوں اپݨے ݙنگر یاد آندے نے، استاد سائیڈ تے نہیں۔